Salam alaikum. L'exercice qu'on va traiter va montrer par absurde que quel que soit n appartient à n, racine de 4n plus 2 n'appartient pas à n. Tout d'abord غنحاولوا نديروا واحد شويه ديال التذكير على raisonnement par absurde. Raisonnement par absurde. اشنو تيقول l'absurde؟ تيقول لك مثلا إلا بغينا نبينو si on veut montrer que par exemple la proposition مثلا px est vrai ou la p est vrai. Si on veut montrer que P est vrai, اشنو غنديرو؟ نحاولوا نفترضوا بأن le bar ديالها هو fausse, vrai. Donc, supposons que P bar est vrai. هذا هو الشرط اللي غنبداو به. يعني غنحاولوا نفترضوا بأن العكس ديالها ولا النفي ديالها صحيح. من بعد on aura غتكون عندنا واحد لا كونتراديكسيون، يعني كونتراديكسيون يعني واحد التناقض. اون فوا تلقاو التناقض يعني ان هاد بي بار ديالنا فوس، دونك لا نيغاسيون ديالها اللي هي بي اللي غتكون فري. دونك غنبداو ليكزارسيس ديالنا، غنحاولوا نشوفوا شكون هي لا بروبوزيسيون ديالنا. هي هاد quel que soit n appartient à n, racine de 4n plus 2 n'appartient pas à n. Donc اشنو غندير؟ غنفترضوا العكس ديالها. Supposons qu'il existe un n0 ou la a ou la nn appartient à n tel que racine de 4n plus 2 appartient à n. Il a une racine de 4n plus 2 appartient à n, donc il existe a appartient à n tel que racine de 4n plus 2 غيساوي لنا هاد a. donc 4n غنرفعو أس 2 هادي، donc 4n plus 2 غتساوي هي a carré. donc a carré يعني هاد a carré تيساوي غندير هنايا جوج غنفاكتوريزو باغ 2 فاكتور دو دوزيام بلس 1. هاد a carré تيتكتب على الشكل ديال جوج كا، donc a carré est pair. يعني هاد a carré ديالنا est pair. donc a est pair. ممكن نبينو بلي هادي بير، يعني المهم راه كاين واحد ليكيفالونس. الا كانت a carré est pair alors a est pair aussi. c'est facile à démontrer. donc il existe واحد k appartient à n tel que a égale à 2k. donc a carré تتساوي هي 2k carré اللي هي 4k carré، وتتساوي ميم طون هي 4n plus 2. donc بالنسبة لهادي وهادي غنقسم على جوج، غتبقى ليا جوج كا كاري تتساوي هي جوج ان بلس 1. كاين هنا واحد لا كونتراديكسيون ولا لابسورد، كونتراديكسيون ولا ابسورد يعني واحد تناقض. شكون هو؟ هادي بير حيت جوج فوا كيلك شوز كي ابارتي ا ان، وهادي ان بير. ميمكنش واحد جوج عددين دو باريتي ديفيرونت يكونوا متساويين. دو كيل كو سوا ان بارتي يعني العكس ديال هادشي ديال هذا. يعني مادام افترضنا بلي هذه هي اللي صحيحه ولقينا واحد التناقض يعني راه غلطه. دونك العكس ديالها ولا النيغاسيون ديالها هو اللي صحيح. دونك كيل كو سوا ان بارتي ان
racine de 4n plus 2 n'appartient pas à n.